تريد أن تشطح على هذا الدور تاع النايل يا أيها الأبله؟ توقف يا هذا، توقف، سوف تجعر لي وذني بقائطتك هذه. أنا لا يهمني أي أحد، وأقيط في البلاصة التي أحبها يا هذا. إن لا شك أن قائطتك مجعورة يا هذا. دعني أرى، شوف. إن قائطتك مجعورة. هذه زرنا يا حمار، ما هيش قائطة. قلت لك هذه قائطة. لو ما تبداش كثر عليا في الهضرة راني دوك ندخلك في وسطها. سأضربك ضربا مبرحا يا أيها الولد العاق. وش اللي راك تحوس على العفرة؟ خرج لي هي الراس راسها. ما تخرجش عليا هذيك البلاصة، إذا كان تخرج لي هي الراس الراس صح نضربك نطرطق لك سنيك. لا، إن أمي وصاتني قالت لي ما تستقطعش البلايص البعاد. إذا أنت ذلال أيضا، إذا لا تلعب معي مرة أخرى وإلا سأطربق لك أيامك السوداء. ثكلتك أمك. لا علاقة لأمي بالموضوع. وأخويا، وأين أبوك يا أيها الأبله؟ وش دخلك في بوي؟ شوف، أنا دوك نضربك. هيا روح، هيا محلك راعي ضرب. أنا نمحلك راعك أنا يا كلبة. محلك راعي ولا ضرب لا ضربك. لن أفعل ذلك أبدا ما دامني حيا. افعل ذلك وإلا. وإلا ماذا يا ولد؟ سأعصرك عصرا وأنشفك نشفا، سأشربك الريق تاعي. يا لرائحة فمه المنتنة. ماذا فمي منتن؟ شم الشاشية تاع راسك يا واحد الكلب. شم الشاشية تاع راسك. لا حول ولا قوة إلا بالله. باين انت تعرف ربي تغرب فوق شعير يا واحد الكلبة. أنت ميت لا محالة. فلتبارزني يا أيها الأبله. أنت حمار وأبله وجحش وداب وبقل كيلو هذا حلوف جايح والقاضي بوجادي. نكمل ولا نحبس؟ يا ربي يا ربي يا ربي يا ربي مسكين. قطعت له شاشيته مسكين. قعرت لي القايطة تاعي. والله اليوم نخدم بك قايطة تاع الصح يا واحد الكلب.